السلام علیکم ویورز، میں شہزاد خان بلوچ، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ساݙا وسیب۔ جی اڄ اساں آئے کھڑے ہیں گنے آلے، جتھاں ڳڑ بݨدا ہے، ڳڑ آلی جگہ تے، تے اوندا مکمل پروسیجر تہاکوں ݙکھیسوں بھئی کتھوں شروع تھیندا ہے تے کتھاں ونڄ کے ختم تھیندا ہے، تے ابتدا اچ کیا تھیندا ہے، اوندے بعد سیکنڈ پروسیجر کیا ہے، تھرڈ پروسیجر کیا ہے، کیویں رونق ہوندی ہے، کیویں ماحول ہوندا ہے، مکمل تہاکوں انشاءاللہ وزٹ کریسوں۔ ساݙی مکمل ویڈیو ݙیکھو، انشاءاللہ تہاکوں ٻہوں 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 مزہ آوݨ والا ہے۔ تے ایندے وچ آئے کھڑے ہیں اساں جی فرسٹ پروسیجر تے، جیندے وچ گنا پا کے تے رو کڈھی ویندی، رو کڈھی کے تے اتھاں آ ویندی ڈرم وچ۔ آؤ تہاکوں ویڈیو دے وچ ساری مکمل ویڈیو چیک کرویندے۔ جی، ایں مشین کوں ساݙی لوکل زبان دے وچ ویلݨا آکھا ویندا ہے۔ تے ایندے وچ گنا پا کے ولائی کے تھیندا ہے تے اوندے دے وچوں جیڑھا ہے نا جوس نکلدا ہے۔ تساں ݙیہدے پئے وے گنا ویندا پیا ہے تے جوس آندا پیا ہے۔ اے بھائی ہوراں کوں میں آکھیا صرف آہستہ آہستہ جوس نکلے تاکہ اساں آپ دے ویورز کوں صحیح طریقے ݙکھا سڳوں کہ ایندا پروسیجر ہوندا کیا ہے۔ تے تساں ݙیکھو، اے تھوڑا تھوڑا جوس آندا پیا، انہاں دا معیار آپ the level ہک بݨا لیا ہے، بھر لیا ہے، لیکن انہاں ساکوں ݙکھاوݨ واسطے دوبارہ چلایا ہے، انہاں دی مہربانی ہے۔ تساں ݙیکھو، ویلݨا چلدا پیا ہے، ویلݨے دے نال ویلݨے کوں چلاوݨ واسطے جیڑھے ویلے اے گھریلو استعمال واسطے چلایا ویندا ہے تاں اوکوں بندے چلیندے ویلݨے کوں، لیکن اے پروفیشنل ہن پئے، انہاں نے ویلݨے کوں چلاوݨ واسطے جنریٹر رکھا ہویا ہے۔ اتھوں جس ٹائم ولائی تھی ویندا ہے تے آ کے ایندے وچ پا ݙتا ویندا ہے۔ اے ڈرم ہک پیپا جیہاں بݨا ہویا ہے، ایندے وچ پا کے تے اگر ایکسٹرا ہووے تاں اتلے نیلے ڈرم وچ پا ݙیندے تے ایندے تلے بھا ٻال ݙیندے۔ اے بھا کڑھائی ہے تے تلے ٻلدی پئی ہے، ایں سائیڈ توں سواہ کڈھی ویندی ہے۔ اے تساں ݙیہدے پئے وے گنے دا جیڑھا راکھ بچ ڳیا ہے، اوکوں انہاں سکا کے ایندے تلے ٻلیندن تے ٻال کے تے پت ایکوں آکھا ویندا ہے، جیڑھی اے پکدی کھڑی ہے، ایکوں پت آکھا ویندا ہے۔ اے پت کوں تلوں بھا ݙے کے تے ایندے وچ سوڈا پاتا ویندا ہے تے سوڈا پاوݨ نال اے نکھر ویندا ہے تے ایندی جیڑھی ہوندی ہے نا گندگی جئیں جیڑھی میل ہوندی ہے، او کٹھی تھی ویندی ہے ہک جگہ تے، تے او کٹھا کر کے تے ہک برتن وچ پا لیا ونڄیندا ہے۔ تے اوں برتن وچ پا کے تے ول برتن جیڑھا نا اوندے وچوں صاف نکل ویندی ہے تے جیڑھا بقایا ہوندا او جانوراں واسطے استعمال تھیندا ہے۔ اساں آپ جانوراں وغیرہ کوں پیندے۔ تساں ݙیکھو تے گنے دی کجھ ورائٹیاں ہوندیاں، جیندا ڳڑ بݨدا ہے، کجھ دا ڳڑ نہیں بݨدا۔ تے جیڑھی ورائٹی دا ڳڑ بݨدا ہے، صرف اوکوں ہی ڳڑ واسطے استعمال کیتا ویندا ہے، ادروائز جیڑھی ہوندی ہے، اوکوں جیڑھا نا شوگر ملاں وچ بھیج ݙتا ونڄیندا ہے۔ اے تساں ݙیہدے پئے وے رنگ کارٹ جیہاں پاتا ہے، اوندے نال صفائی ݙیکھو کیویں بہترین میل کٹھی دوبارہ ہو ڳئی ہے۔ تے میل کٹھی ہو کے تے ایکوں کڈھ ݙتا ڳیا ہے تے ایکوں جیویں ہی ایندا پروسیجر مکمل ہوسی تے ایکوں ٻئے برتن پلٹا کے تے صاف کر ݙتا ویسی۔ اے بھا ٻلیندے ٻیٹھن ہک سائیڈ توں، ٻئی سائیڈ میں اڳے وی ݙکھائی ہے، جیڑھی سائیڈ توں گند نکلدا ہے پیا، گند کڈھ ݙتا ونڄیندا۔ تے اے تقریباً پکی کھڑی ہے، ہلکا جیہاں اے رہندا ہے تے ایکوں برتن وچ پا ݙتا ویسی۔ اے پاوݨ دے عمل دے دوران اساں کھاوݨ وچ مصروف ہو ڳئے سے، ٻہوں زبردست لذیذ لذیذ بݨ کے تے گرم گرم ہئی، اساں کھادا ہے۔ تے اے ہݨ تہاݙے سامݨے ݙیہدے پئے وے، ایں برتن وچ پا کے نا تے ایکوں خشک کر کے تے ایکوں چایا ونڄیندا ہے۔ تے چا کے ایندے نال او پیسی جئی بݨ ویندی ہے، اوکوں پرلی سائیڈ تے گٹو رکھا ہویا، اوندے تے رکھ ݙیویندا ہے تے سک ونڄے۔ تے تساں ݙیکھو، ٻہوں زبردست ہے، ٻہوں ہی زبردست ہے، ٻہوں گرم گرم۔ لڳا تہاکوں ڳڑ؟ بڑا مزیدار جناب، کھاݨ واسطے گرم گرم لئی کھڑوتے ہیں۔ اے تازہ بݨا ہویا۔ تازہ ڳڑ۔ بڑا بڑا ٹیسٹی ہے۔ گرم گرم ڳڑ ہے جی، کھادے سے۔ مزہ آ ڳیا۔ ایویں لڳدا ہے اے دوستاں واسطے گفٹ لئی وینے ہیں۔ گڈ ہو ڳیا۔ آؤ۔